ڀلائي آ، رب جي ڀلائي آ، اڄ شارع فيصل تي مان سائيڪل هلائي آ، نئين جوڙي جي سلائي. شادي تي ٿو وڃان. ها بي بي. پر يار مسئلو اهو آ اڪيلو ٿو وڃڻو پوندو مون کي. ها. تون بيهه نه هتي. ها. ٻه ٽي دفعا انهن چيو ته هن کي گهرايو آ پر پوء بس ڪا شيء نه ٿي بچي. ها. اعتراض ڪيو اٿن تو تي. تون بيهه نه هاڻي مان اڪيلو ٿو وڃان. مون کي پاڻ کي ڏک آ. هاڻي مسئلو اهو آ مان اڪيلو شادي تي توکان بغير پهريون دفعو ويندس. مزو به نه ايندي. سڄي زندگي تون هليو آن مان ٽيبل تي ويٺو هوندو آن. سڄا فنڪشن جيڪي به اتي هوندا آهن تون کڻي اچي ٽيبل تي رکندو آن مان رڳو کائيندو آهيان. ڪاٿي به مايوس ڪندو ته. ڪڏهن به مايوس نه ڪيو آهي پر تنهنجي ڪمي محسوس ٿيندي مان سوچيو توکان ٽپس وٺان ڇا ڪيان وڃي اڪيلو آهيان هاڻي مان ڪيئن ڪندس مونکي خبر نه آهي. مازو ويٺو آهي. آ پيرو the chopper وٺ. وٺ چاپر وٺ. هن کان وڏي ناهي؟ نه پر سمجهه ٿو فيملي به ته ڏس نه اسان جي. وڃي ٿو اڪيلو. رک کيسي ۾ رک. پهريون جيئن تون شادي هال ۾ وئين. ٺيڪ آ ويم. ڪپ مٿي ڪر. وڙهڻو آ جيئن وڙهڻو آ. ڪپ نه وڙهڻو ناهي. ڪپ مٿي ڪندي ان جي ڪري ته شادي ۾ صرف اسان نوان ئي ڪپڙا پائيندا آهيون هميشه پراڻا پاتل هوندا آهن. ٺيڪ آ. جيئن ڪپڙا خراب نه ٿين ٻوڙ ۾. ٺيڪ آ. گهرڻ سان موبائل پنهنجي ڪر آ. ٺيڪ آ. سسٽم بند نو سر ٺيڪ. نو نو ٺيڪ آ. موبائل بند ڪرڻ کان پوء به تون اچي ڪرسيء تي ويهه. ناهي ڪنهن سان ڳالهائڻو منهنجو ڪنهن سان به واسطو ناهي ناهي ڪنهن سان واسطو ناهي. تون ڪرسيء تي ويهه ڌيان سڌو ان دٻلن ۾ هجئي ته ڏس نالي جا. اهي ڏاڪا آهن ترقيء جا. دٻلن ۾ ڏس برياني ڪنهن ۾ ٿا وجهن، تڪا ڪنهن ۾ ٿا وجهن، قورمو ڪنهن ۾ ٿا وجهن، اهي. معنيٰ سڄو ڌيان اوڏي هجي. ٽوٽل تنهنجو مقصد اهو ئي آهي نه. ۽ جيڪڏهن ڪوئي ڪچهري وچهري ڪري ٿو سياسي، ڪوئي عمران خاني گفتگو ڪري، ڪوئي نواز شريف گفتگو انهن ڪر، ڪر، ڪيان؟ ڪر، نو ڊائوٽ، ڪر. پر ائين توجه سڄي ڍڪن ڏي هجي. ته اڳلي کي فيل ڪوئي به مثال آ مانيء ۾ دير آ. ٺيڪ آ مانيء ۾ دير آ هر عمران خان جون زرداريء جون نواز شريف جون ڪچهريون ڪري جيئن ماڻهن کي خبر پوي ته هن کي مانيء جي پرواهه ناهي سياست تي وڏو عبور اٿس پر تنهنجو سياست سان ته ڪو واسطو ئي ناهي تنهنجو ٽارگيٽ هو آ اهو تنهنجي ذهن ۾ خبر آ هنن کي خبر ناهي ٺيڪ آ. ٺيڪ اچو ٿي. الف کي زور ڏي. معنيٰ اچو ٿئي جيڪو چوندا آهن. اچو ٿئي بوٽ جي به پرواهه نه ڪر مان توکي هتي ڏسان. اهو تنهنجو ڪاميابيء جو پهريون ڏاڪو آهي. معنيٰ هو جو چين اچو. اچو. ته معنيٰ اچو تي زور هجي. معنيٰ. ۽ هو جو انگريزي ۾ چون ڪم. ڪم ته بس تون انهن کي معنيٰ ائين. پوء مان پنهنجو معنيٰ هو چون ڪم ته پوء مان پنهنجي ڪم سان لڳي وڃان. تون ڪم سان لڳي وڃ ٻچا جيئن جيئن جو اتي وڃين. ٺيڪ آ. ٽڪ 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 پنهنجي پليٽ ڀر. پليٽ جيئن ڀري ٻوٽيون ڀري مٿان وري هڪڙي ماني کڻي ڍڪ ڏجانء ٻوٽين کي جيئن ڪوئي سمجهي نه ته يار هن ايڏي پليٽ ڀري آ ٻه ٽڪا ٻوٽيون ملائي ٻوٽيون باربيڪيو ڪباب پوء مٿان مانيون ڍڪ ڏئي ڇڏجانء ڪنهن کي خبر ئي نه پوندي ته هيٺان ماني ۾ ڇا آهي ٺيڪ آ ٽيبل تي ويهي ڪري ڪولڊ ڊرنڪ جيئن ڏيندا آهن نه ٻه ڪولڊ ڊرنڪيون وٺي هڪڙي پيرن ۾ هيٺ رک. هڪڙي ٽيبل تي رک. ڳڙ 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 ڪري اهو ٽيبل واري پيئندي. اهو آواز به ڪڍان. ڳڙ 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 معنيٰ هو. اڇا معنيٰ پيئان. ها اها جيئن ختم ٿي. يا وري ائين ڪيان مثال پي اهو آواز الڳ ٿئي ڳڙ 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 الڳ ڪيان. فيل ٿي ويندي فيل ٿي پوندي پڪڙجي پوندي منهنجا بابا. ٺيڪ آ. ها اها جيئن ٽيبل اها جيڪي آ بوتل آ خالي ٿي وئي. ها. آهستي اڇلجي شيشي ڀڄي نه هيٺ. سمجهي؟ اها جيئن هيٺ پئي ڀريل پيرن واري کڻي ڪري ٽيبل تي رک اونئين جو اونئين تون فريش. ان کان پوء جيئن کائين هن تي توجه ڏجانء. هن کي ڇا ڪرڻو آهي؟ اوف ماء گاڊ مان جو چيومانء ته وٿ فيملي ماشاءالله فيملي ته آهي نه هي ڇا جي لاء ٿو ڄائين. هي ڀريان؟ اوهو! ڀري the نه کائينداسين نه ٽي ڏينهن وري پيا ائين سمجهه ته تون ٽي ڏينهن معنيٰ دعوت ۾ يا فيسٽيول آ ائين سمجهه ته. نه ته هي پوء انهن جي سامهون ڪيئن ڀريان؟ هيئن سائين سلائي پليٽون. يار تون بيعزتي ڪرائي. نه ڇاپر پيرن ۾ پئي هجي نه پليٽ ۾ ڀري سڄي ڪوفتا ووفتا هي ۽ کڙڪو ٿئي نه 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 بيعزتي ٿي. کڙڪو ٿئي نه هن پليٽ هيئن ڪر جي کڙڪو. ان ۾ تکا به ڪو مسئلو ناهي، ڪسٽر به پيو هجي هتي ڌوپبو، تکا به ڌوپبا. واقعي مزو ايندو، کائينداسين پيئنداسين، مزو ٿيندو. پر پوء هاڻي هن جو ته مان نٿو چئي سگهان پر. آهي وڏي. هي وري ڪنهن جي به ڪال اچي ڇو ته مان انهي کي سائلينٽ تي رکندو آهيان. اڙي هي ته انهن جي آهي. جي دا نه اسان ته تيار آهيون. جي نه ڪر يار. ڇا ٿيو؟ الا. دل نه ڪيو. ڇا ٿيو؟ پوء ڪو پاڻ ۾ مائٽن جو ڪو جهيڙو ٻيڙو ٿيو اٿن ته شادي جي دعوت ئي ڪينسل ڪري ڇڏين. چيائين نه اچو بس. اي جي ڙي وڏي ٽريجڊي ٿي وئي. نه لڳي بک مري وئين ڇوڪرا. مان ته مري ويس. هي تنهنجي آڪهه بک نه مئي.